أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. अच्छा, कोशिश करनी है नाक में नहीं पढ़ना, ठीक है, अच्छे से पढ़ना है. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى. سبح اسم ربك الأعلى. الذي خلق فسوى. الذي خلق فسوى. والذي قدر فهدى. والذي قدر فهدى. والذي أخرج المرعى. والذي أخرج المرعى. فجعله غثاء أحوى. فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى. سنقرئك فلا تنسى. إلا ما شاء الله. إلا ما شاء الله. إنه يعلم الجهر وما يخفى. إنه يعلم الجهر وما يخفى. ونيسرك لليسرى. ونيسرك لليسرى. فذكر إن نفعت الذكرى. فذكر إن نفعت الذكرى. سيذكر من يخشى. سيذكر من يخشى. ويتجنبها الأشقى. ويتجنبها الأشقى. الذي يصلى النار الكبرى. الذي يصلى النار الكبرى. ثم لا يموت فيها ولا يحيا. ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى. قد أفلح من تزكى. इसमें सख्ती पैदा होगी, ये जा है. قد أفلح من تزكى. قد أفلح من تزكى. وذكر اسم
बस ये थोड़ी सी नाक वाली गलतियाँ हैं, ये नाक में जो अदा करते हो अल्फाज इसमें ज़रा बेहतरी लाएँ, इंशाल्लाह और अच्छा हो जाएगा। इंशाल्लाह बोलिए। इंशाल्लाह। अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। वालेकुम अस्सलाम।